عليكم ورحمة الله وبركاته. يعني تعرفون انك زبالة. يعني انا من نزلت شو اسمه هاي Clash of Clans، ساعة واحدة جابت 4 مشاهدين، ساعتين 3، للساعة 4 مشاهدين، رقم قياسي. شنو ها؟ ما ادري، انا سألتكم على هاي بس ما حد لي، ما حد يعرف. مليون، ما ادري شو. يعني تتذكرون ابغى نكمل هاي هسه، حنوقف لحد هنا. يعني اول شي حنطور المحاقين شوية، نكبر نسوي اي. بس شباب، كيف اطور الشخصيات؟ عندي بس هاي الشخصية، شلون اطورها؟ ما اعرف. من وين؟ ما ادري. ودي اكتبوا لي، الله عليكم. طورت، سويت هاي الشكل. ابغى هم نحمي هذا عمود. ايش فيها؟ شو 30 ثانية هسه الشباب الثاني هاي تخلص. ما عليكم، والله الشباب منطقتي محمية، قلعة، شو اسمه، سور، محميات. عندك هذا ما محمي، أريد أشيل هذا، أخليه هنا. عندي فكرة، أجيب هذا صار. على اليوم هحمي القلعة حمي مش طبيعي. هذا سمو خليته هنا. بناته. يابا أخليكم صبر، ما عندي أشياء مفتوحة. هذا هو هاي صاروخ. تعال يا ابني، هذا ما أدري شنو هذا، كان صاروخ منطلق، ما أدري شباب والله. يطول 29 دقيقة. عفوا، هسه شنو السؤال؟ هذا ممكن يطلق صاروخ، تكتبوه بالتعليقات. هيك أريد أسوي، تعرفوا شلون؟ صار جودة. شو؟ لا، شو في؟ ليش هيك؟ لا ما أبغى. يلا أحميها، أحميها. طولها عشان ما عندي بعد فلوس. خلصا عندي فكرة تجيبها. سوي سور، فيني سور. لحظة، وين هذا؟ فين 4؟ يا أخي ليش هيك؟ خلي هذا، عندي فكرة. تعال، ما أبغى. تعالوا أسويكم هيك. لا لا، مو تجون هنا، مكان جميل رائع. ما نخليكم. يعني شباب أحمي زني أنا مدايرة ذا. يا اخي خلاص، يا خلاص، كيف؟ طورهم طورهم والله بس عشانكم، والله كنت ما بطور. صبر ينسخ الجميع 17 ما عندي، خلي هذا باثنين. هسه الشباب شو نسوي؟ شوفوا الحروب ما منا اذن هم حاربوني. انا ماشي، هذا هو الواحد اللي هاجمني. وهو النت شباب، النت أزبل نت بحياتي. وهنا وصلنا لنهاية الحلقة، يلا.